هذا الحي جاي في impasse. هنا كيما في العادي يبداو المحلات، نخرجو منا كاين جامع، هذاك جامع. البحر يبان منا، الأفكار تطلع على البحر. C'est un terrain accidenté. من تحت راح يكونوا les F4 في la façade principale. هذا c'est une impasse des villas. هنا راح يكونوا des F3 en premier deuxième étage.